السلام علیکم، میں ہاں معاویہ خان، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل معاویہ ولاگ۔ اڄ دا ولاگ شروع کرینے۔ ولاگ شروع کرݨ توں پہلے جیڑھے بھائی ساݙے چینل تے نویں ہن، ساݙے چینل نوں سبسکرائب کر گھنن، لائک کر گھنن تے شیئر کر گھنن تے اچھے جیہے کمنٹس کر گھنن، تاکہ مزیدار تہاکوں آوݨ والی ویڈیو تہاݙے کول پہنچ ونڄے۔ اڄ دا ٻہوں مزیدار ولاگ ہے۔ سویرے سویرے the time ہے تقریباً 7 دا۔ اڄ ساݙی نہر دی واری ہے، او لینے ہیں، باجرا پلاوݨا ہے ساوݨے والا نا۔ اسی ونڄ کے کوئی کھاد شاد سٹݨی، او سٹیندے ہیں۔ تے بھائی ڳیا ودا پاݨی ٻنھݨ، نہر دا پاݨی اڄ ساݙی واری۔ پاݨی لیندے ہیں تے وت تہاکوں نال ہی ݙکھیسوں۔ ایݙوں ساݙیاں ونجھیاں چھٹیاں ودیاں، ساݙے زمین ایݙوں چرسن ودیاں تے ایݙوں پاݨی وی لڳا رہسی ہیں۔ تے انہاں نے تھوڑا دری ونڄوں تے وت اڳاں ونڄ کے تہاکوں سارا ماحول ݙکھیسوں۔ اڄ تاں ٻہوں مزیدار ولاگ ہے۔ سویرے سویرے the time, بڑی خوبصورت ٹھڈ بھری ہوئی ہے۔ تے پاݨی ونڄ کے ٻنھدے ہیں اڳوں۔ تے تہاکوں سارا ماحول ݙکھیسوں، ساݙے نال رہوے۔ اے دوستو، کھاد پئی ہے، گٹھو پیا ہے، باقی کھاد اݙے پئی ہے۔ اس باجرے نال اساں پاݨی لاوݨا ہے۔ تے پچھاں بھائی ڳیا ہویا ٻنھݨ، پتہ نہیں حالے آیا نہیں ٻنھ کے۔ اݙے ویندے ہیں، پاݨی ٻنھدے ہیں۔ بھائی ڳیا ہے لیکن حالے آیا کونی ٻنھ کے۔ تے اڳوں تہاکوں سارا ماحول ݙکھیسوں۔ اتھوں پاݨی وی لڳا ہویا ہے دوستو، اے سامݨے لڳے ودن۔ اساں اے نالا کھلیسوں، ایݙے ویساں پاݨی گھن کے۔ فائنلی دوستو، پاݨی اساں ٻنھ گھنے ہوں۔ ایݙے پہ پاݨی آ ڳیا نہر دا۔ تے باجرے کھولی ویندے ہوں۔ بڑا خوبصورت ماحول ہے۔ اے کجا ݙیکھو دوستو۔ اے نا اݙے آخری آخری پکھی دے وچ پاݨی کھلیسوں۔ اس نوں رکھ رہے اتھاں، اتھوں اے ڈھکݨ چاؤں تے اس پچھاں موگا کھلا پیا اسی ݙیوں۔ دوستو، ایندے کم چیک کرو، اے گھاہ چ وڑ ڳئی۔ چیک ہے بغیرت۔ اے پاݨی والی بوتل پئی سامݨے۔ اے پھٹی تری کھڑی ہے۔ تہاکوں اے پھٹی دا ماحول ݙکھاؤں بھئی، ساݙے گاؤں وچ پھٹی بڑی مزیدار تھیندی ہے۔ کیݙے سوہݨے سوہݨے ہن۔ ایݙے پئے ہک دم اڳے چݨیچ وی ڳئی اتھوں نا۔ کافی خوبصورت ماحول ہے۔ اتھاں دوستو چاہ پیتی سے، کھاد پوی پئی ٻاٹے چ۔ اے بغلے ٻیٹھے۔ اول تاں ایہو ایہو پلاؤں، پروں پیٹر تے پلیسوں، ایݙوں اے ایݙی تے رہ ویسی۔ اے دے دوستو، اساں اس کوں رکھسوں موگے دے اڳوں واندے اچ۔ کیا شے او؟ فائنلی دوستو، اساں ہݨ پاݨی شاݨی لا گھدا ہے، ویلے تھی ڳئے کم توں۔ شام تھی ڳئی ہے، شام دی اذان آندی پئی ہے۔ تے اڄ دا ولاگ تہاݙے سامݨے ہے، جیڑھا ہئی پوری ݙیہاڑ کم وچ گزر ڳئی۔ اے ساݙے کول اتھاں شام ہے تھل دے اتے، اے ساݙی تھل دی شام ہوندی ہے اس ٹائم۔ بس کھڑے ہیں، روڈ بند ہے، کاشے کوئی نہیں چلدے پئے، سناٹا ہر پاسوں۔ تے اڄ اندھار وی آ رہے، ہلکی ہلکی کݨیاں وی لتھیاں تھوڑیاں تھوڑیاں۔ اللہ دے اڳوں دعا ہے بارش آوے، ہݨ تاں گوارے سڑدن، جیڑھی گرمی کجھ ݙینہاں توں پوندی پئی ہے۔ اللہ خیر کریسی۔ تے ہݨ تاں بڑا اچھا موسم بݨا کھڑا، ہوا شوا گھلی، اندھار گھلا دیگر ویلے، تے بڑا پیارا موسم ہے۔ اے تساں ݙیہدے پئے وے کیسا موسم ہے، رت ویلا تھئی کھڑی ہے، شام the time ہے۔ تے اڄ دی ویڈیو تے اتھاں ہی اینڈ کرینے۔ اگر تہاکوں ساݙی اڄ دی ویڈیو اچھی لڳی ہے تاں ساݙے چینل نوں ضرور سبسکرائب کریسو، لائک کریسو تے شیئر کریسو تے اچھے اچھے کمنٹ کریسو۔ انشاءاللہ کو نیکسٹ ویڈیو وچ ملدوں، تب تک کے لیے اللہ حافظ۔